كلمات الشاعر حمد العواشز الشهراني، ألحان وأداء خالد الأحمري. يا شينها لا جات من بعض الأقراب، ولا نفع فيها الصبر والمدارة. يا شينها لا جات من بعض الأقراب، ولا نفع فيها الصبر والمدارة. زلة رفيق كأنها لسعة الدار، والمبتلي بالسم ما عين دواه. ما دام شفنا البعض كالشرب الأنياب، وعلى رفيقه سل سيفه وشالفه. وش لي برفقه كلها كذاب في كذاب، وش لي برفقه كل ابوها مضاها. وش لي بكذاب يقول اننا اصحاب، وش لي بهنجمه وضحك الثنايا. وقت الرخا ضحكه من الناب للناب، وقت الشدايد هج واعطى مقفاه. لا شفت شكله ياخذك كثر العجاب، تقول هذا ما لقينا لها اشباه. يا ليت في وجه الردي واسمي وانداب، عشان نبعد عن طريقه وممشاه. قد قالها الاول ولا هو بكذاب، اللي تحاكى في السعه ما اكثر حكاه. اليان صيته في غراب سكر الباب، واليان صاني جيت البي لعينه. دون الخاوين ارخص لها ارواحي ورقاب، اما كذا ولا كذا نكسب رضاه. لكن لا شفنا منه بعض الاسباب، اللي تخلي صاحي العقل يشناه. خلاص من ذا اليوم ما احسب له حساب، من صد عنا شرهة لا تبعناه. درس من الايام ما هو من كتاب، مع مرور الوقت بالعين شفناه. يا شينها لا جات من بعض الاقراب، ولا نفع فيها الصبر والمدارة. يا شينها لا جات من بعض الأقراب، ولا نفع فيها الصبر والمدارة. يا شينها لا جات من بعض الأقراب، ولا نفع فيها الصبر والمدارة.